بابا هي گوريون ٿي، هي صبح شام منجهند ٽي ٽائيم کائڻيون، ٺيڪ آ. نيڪسٽ. ها ڊاڪٽر صاحب، منهنجو مڙس ڏيکارڻ آيو توهان کي، ڏيو خبر ڀلا هن کي ڇا آهي؟ ياداشت الاهي ٽائيم ٿيو آ، کائي پيئي به صحيح پيو، اهڙي ڪا تڪليف ڏسڻ ۾ به ڪونه ٿي اچيس ۽ ڪجهه ياد به نٿو اچيس. هن جو مون معائنو ڪري ڇڏيو آ. ملي آئي آهيان ٿورا ڊاڪٽر کي، ڊاڪٽر سان چوي ٿو بس ٺيڪ ٿي ويندين. مان کي ڇا ٿيو آ؟ ڪجهه ياد ئي ڪونه ٿو اچي نه الائي ڇا ٿيو اٿئي، يا ته توکي خبر توکي ٿيو ڇا آهي، نه ڌڪ لڳئي نه ڇا ٿيو، سسٽم تو واري جي ته مونکي خبر به ڪونه ٿي پوي. ماڻهن کي ڪو ايڪسيڊنٽ ٿيندو آ، ڪجهه ٿيندو آ، پر تون ائين ئي ياداشت وئي هلي، مونکي اها سمجهه ۾ تنهنجي ڳالهه نه ٿي اچي. مائي مان نامحرم ماين سان نه ڳالهائيندو آهيان، ڇو منهنجي رت پيتي ٿي، ڇا مسئلو ٿي؟ آئون نامحرم آهيان. الائي ڪير آن؟ سڀ ڪجهه وسري ويو اٿئي. صبر ڪر آئون البم کڻي ٿي اچان شادي وارو، اهو ڏس متان ڪجهه ياد اچندئي. ڪنهن جي شادي؟ پنهنجي شادي، ٻيو ڪنهن جي شادي؟ پنهنجي ڪير آ؟ الائي ڇا آهي توکي، کڻي ٿي اچان ڏس پوء تنهنجي ڇا آهي خبر پوندئي. تنهنجي ياد اچي پيو؟ بي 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 هيڏي ته ڪر، هيڏي ته ڪر. ڇا ٿيو، ڪجهه ياد آيو ڇا؟ هيء ته زرينا آ نه؟ نه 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 نه، هي زرينا ڪٿي آ، ڇا ٿيو اٿئي؟ ڇو چريان ڇا، زرينا آهي. پڪي ڳالهه آهي زرينا آهي. هي صدقو وڃان بس توتان مان صدقو وڃان، معنيٰ تنهنجي ياداشت وئي آ. اهو ڊرامو ٿيو ڇا جي لاء هو ٻڌاء؟ ڪهڙو ڊرامو؟ زرينا کي سڃاڻين ٿو، تنهنجي ياداشت وئي هلي آ، اهو ڇا طريقو آ تنهنجو؟ زرينا ڪير آ؟ تواري ماء آهي زرينا. اما زرينا، اما زرينا. زرينا توکي ياد آ، باقي آئون توکي ياد ڪونه آهيان، جيڪو کاڌي جو چئو تون، آئون نامحرم آهيان، زرينا باقي تنهنجي ڇا آهي؟ ڪجهه نه، مسئلو ڇا اٿئي؟ ڪشمير، ڪشمير جو مسئلو آ، ڪڏهن حل ٿيندو؟ سمجهه ۾ نٿو اچي. گهڻيون اٿئي، سچي سچي مون کي ٻڌاء، زرينا، زرينا کان سوا ٻيون گهڻيون اٿئي، مون کي ٻڌاء، اڄ تون موبائل کولي مون کي ڏيکار. تواري زرينا، تواري رضوانه، تواري فرزانه، سڀ ٿا اڄ ڪڍون. تون مون کي ڏيکار ته سهي، مسئلو ڇا اٿئي، گهڻيون اٿئي، تون اڄ مون کي واٽس اپ کولي ڏي. مان کي پيٽ ۾ وڪڙ ٿو پئي، مان باٿ روم وٺي اچان. توکي ته اڃا وڏو موت پوندو، تنهنجي ته اسپتال ۾ توکي آئون پاڻ پهچايان، سڌي طريقي سان تون مون کي نمبر ڪڍي ڏي. ڪنهن جو نمبر؟ نمبر نه ڪڍ، تون واٽس اپ کولي ڏي مون کي. مان ڊليٽ ڪري ڇڏيو. نه نه، آئون ڏسان ٿي. توکي جڏهن هر شيء وسري وئي آهي نه، پوء تنهنجو موبائل ڪونهي، هي منهنجو موبائل آهي، ڏس منهنجو آهي، تون کولي ڏي. تنهنجي ته يادداشت وئي هلي آهي نه نڀاڳا. ڪيئن کلندي آهي؟ بندوق لڳئي جيئن کلندي آهي، کول. ڪنهن کي لڳي؟ توکي لڳي، توکي. ڇو اچي ڇتو ٿيو آهين؟ ڪاٿي لڳي؟ منهنجو وس پڄي نه سڌو دل ۾ بندوق هڻئي ته نه ڪو رهن ئي آ نڀاڳي دل، نه ڪو يا زرينا ڪو تنهنجي دل ۾. اهو ڊرامو تو ڪيو ڇو مون کي اهو ٻڌاء. دلي ۾ ڪيئن بندوق لڳي؟ هاڻ ناٽڪ تنهنجو الاهي ٿي ويو، هاڻ منهنجو دماغ خراب پيو ڪرين. آئون توکي بيهه سبق ٻڌايان ٿي، تنهنجي يادداشت آئون تنهنجي هينئر ئي ٿي اچي وڃي، بس صبر ڪر تون. جلو جلالو آئي سامت ڪارو جلو جلالو آئي سامت ڪارو. الله سائين شل ڪوئي اچي ته ڀاء ڀاء ته هن کان ڪاڏي وڃي. الله سائين. هاڻ ٻڌاء. اوئي اماڻي زرينا جي فون پئي اچي وئي کڻ کڻ ڳالهاء ڳالهاء کڻ کڻ ڳالهاء. الائي ڪير آ رانگ نمبر آ. کڻ. هلو. ڪير آ زرينا، ڪير آ؟ ڳالهائينس، لائوڊ اسپيڪر تي رک، اسپيڪر ڪهڙو تي رک. اسپيڪر کوليان ناهي زرينا. او نڀاڳي، خدا ڪو گهر رولي نئين، ڇو اچي ٻين جي گهرن جي پٺيان پئي آهين چنڊي، شادي شده هيٺ ٻار اٿس نڀاڳي. او پاڙي ۾ جهيڙو ٿيو آ اهو آواز ٿو اچي، اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا. آئون هن جي زال پئي ڳالهايان، چنڊي ڇڏيس، مون سان دوستي هئي، هاڻ منهنجو مڙس اچي کنيو اٿئي، شرم حيا اٿئي ڪونه اٿئي، هاڻ بند ڪر موبائل کي. مٺي نور سان مان ڪنوارو آهيان. اي فون نه کس. آ آ سڀ عشق ڪرن ٿا جو مان ڪيو ته ڏوهه ٿي پيو. آ ڪهڙو اهو ماڻهو جنهن نه عشق آ ڪيو. مان غريب عشق ڪيو ته ڪهڙو ڏوهه ٿي پيو. ماڻهو کڻي کلايا اٿئي. چپ چپ هاڻ چپ. هيڏو بات ڪيو پاڻي. هن کان ڪنوارو ڪري ڏني آ اهڙي بلا ڏني آ جو اهڙي ڳچيء ۾ وڌئي آ. وات بند. آواز نڪتو ماري ڇڏينديسين. چپ.